پابندی مڑھل تحریک طالبان پاکستان ایس ایس پی ملیر راو انوار تیمو بیانا خودکش حملے جی ذمہ واری قبول کندے حملے کندڑ جی تصویر جاری کرے چھڈی ٹی ٹی پی ترجمان موجب آپ گھاتی بمبار جو نالو اسماعیل آفریدی ہو جے کو تحریک طالبان کے کے ٹی ایس گروپ سان لاگا پیل ہو